بی ایس او ءِ ورنا، چہ درستا چہ ساری تے ما شما کماش ورنانی، مات و گوارانی منتا زوریں کہ شما صبح 10 بجہ چی پہ ہمے مئے گپاں گوش دارگا و مئے استقبالا پہ شما مئے دیما اتکے، مارا عزت داتے۔ منی دستا چی ہچ نبی، من صرف ہر وقت ہمے دعا کنی کہ خداوند تعالی بلوچ قوم، بلوچ راج، مئے شمئے درستانی عزت نگہبان بہ بی۔ من نزانی گپا کجا چی شروع بکنی، سنگتاں یکے نہ یکے سنگت درا موضوعانی سرا، الیکشن چی بگر، ٹینکی چی بگر، کابلی گاڑی درستانی ذکر کرتگاں۔ بہرحال موقع الیکشن ہے کہ من کوشش کنی کہ وتی گپاں الیکشن اسکا و الیکشن کمپین اسکا محدود بکنی، لیکن یک ترس است منا، مردم چی منا ترسی، ترسی تو صرف خدا چی ترسی۔ منا لہتے سنگت گوشگاں کہ تو وتی گپاں نرم ایر بکن، تو کہ سختیں گپ کنے، تئی سیٹ بھی رو، مئے درستانی سیٹ رو۔ ما ہما سنگتاں چی معذرت لوٹیں۔ خدا بخشی منی پسا منا اے گپا نہ سکھائینتا۔ آ گوشتا منا کہ ہرچی گپا کنے، تچکا گپا بجن۔ تے کسے اگر ناراض بی، زار بی بی، یا کسے لاپ درد بکن، آئی پرواہ مکن۔ الیکشن ہے، الیکشن تا مختلف پارٹی کائیں شمے کرا ووٹ گرگا پر۔ ہر کسا یہ حق ہے، جمہوریت ہے۔ پاکستان تا جمہوریت برے نام ہے۔ مئے سرا الزام جنگ بی کہ ما غیر جمہوری مخلوق ہاں، لیکن ہما کہ مئے سرا الزام جنگ کہ ما غیر جمہوری مردم ہاں، آیانی وتی حالاں بچارے۔ ادا وڑ وڑی پارٹی کائیں شمے کرا، قوم پرست پارٹی بھی کائیں، وفاقی پرست پارٹی کائیں۔ ساری منی خیال ما قوم پرستان چی شروع بکن۔ قوم پرست گوشاں چی ہے؟ ہما مردم، ہما پارٹی کہ وتی قوم ءِ، وتی ملک ءِ، وتی خاک ءِ نام ءَ گرگ ءَ پہ لجی بہ بی، آ قوم پرست بیگ نہ کنت۔ ما بلوچستان نیشنل پارٹی ما فخر سرا گوشگا۔ یک پارٹی است ادا، نیشنل پارٹی۔ بابا، کجامی نیشنل تو؟ کجامی قوم ہے؟ پرچہ تو بلوچ گوشگا وترا لجی بے؟ پرچہ آ وترا اگر بلوچ نیشنل پارٹی بگی، بوشی، واجکار ناراض بے، سیٹی روت۔ اگر آ پاکستان نیشنل پارٹی بگوشی، شما ناراض بے، آ سنگت کہ کوہ نشتگ آ ناراض بے۔ نوں اے بزگا نہ تین ءِ تہا نہ 13 ءِ تہا۔ آ نوں نہ تین ءِ تہا نہ اردو ءِ تہا، گوشاں 13 ءِ تہا۔ بابا، یک نامے تو بدے گے تو۔ کیچ نیشنل پارٹی بکنے گے، رئیس نیشنل پارٹی بکنے گے۔ تجویز دے گا، من نہ من آئے نہیں مرضی۔ یک نامے بدے کہ مردم درست بکن شمارا۔ ہما گاڑی سرا نبی اپلائیڈ فار رجسٹریشن، A4R، کہ تنیگا رجسٹریشن، آئی رجسٹریشن نہ بوتا، ہما چے سرا چلگا، پرمٹ سرا چلگا۔ پرچہ لجی بے شما بلوچ گوشگا بوتا؟ بگوشے ما وتی پارٹی ءَ چیز روچا وام دئی شمارا بلوچ نام۔ ادا، ہمدا چوک ءِ سرا شہید بالاچ ءِ لاش چک روچ ایر بوتا۔ ہمدا ہما چوک ءِ سرا کہ جنین آدم، زالبول، ورنا کہ نعرہ جنگ آتا، آ گوش دارگ ات شمے نعرہ۔ اچوش کر رہے نہیں۔ ہما نعرہ کسے آئی گوشا لگگا تا، لیکن ہر دوک لنکوکا کسے وتی گوشا داتا۔ ہمے خیشرا لجی میاری نبو کہ بیت نے کہ ایک باز جھنڈا تو جوڑ کرتگے، نیشنل پارٹی ہے۔ یک سری جوڑ بکرتے نے تے عام ماسیانی ہما گوار ماسانی کسے سرا بھی داتے نے تو۔ 2.5 سال نہ، 5 سال شما حکمران بوتگے واجہ۔ اے 5 سال حکمرانی تا شما کارکردگی چے؟ من 2017 ادا اتوں، من ہما روچا بھی گشتوں، من گشتوں کیچ روڈاں، بازار ما مزن ترقی گندگاں۔ مزن ترقی داتگے شما ادا، شر شر ڈبل روڈ جوڑ کرتگے شما، شر بقول تئی ما یونیورسٹی جوڑ کرتگوں، ما میڈیکل کالج جوڑ کرتگوں، تو دکان جوڑ کرتگے، لیکن قبرستانہ بھی تئی سابق ہے، چکا قبر تئی دور حکومت تا جوڑ بوتگ۔ آ قبر کئی ہاں؟ کس انسان قتل کسے ما یار غلط سمجھی، لیکن ادا پنجابی مزدور کے جنگ بیں تو آئی لاشا کوپگ دے، لیکن وتی براس ہمائی تو وتر وارث کشے، آئی لاشا کسے کوپگ دے گے تو لجی و میاری بے۔ قوم پرستی سیاست کنے، ووٹ تو گرے پہ بلوچ نام پہ، پہ بلوچستان نام پہ۔ ہما وقتا کہ ایشانی دور حکومت ات، ایشانی ہما سپوکس پرسن جان بلیدی من تنگا ہی میسج است، ٹویٹ کرتت، زاہد کرد کہ آ وقتا بی ایس او وائس چیئرمین ات۔ ایشی ٹویٹ کہ اے دہشت گرد تنظیم گوں تعلق بوتا، اے اگر غائب بوتا، ایشی تا ہچ فرق نہ کپی۔ تئی واسطہ ہچ فرق نہ کپی۔ پرچہ کہ تئی نہ زاماس گار بوتا، نہ تئی زاگ گار بوتا واجہ۔ ہمایاں چی جست بکن، آ ماسا چی برو جست بکن کہ 10 سال، 10 سال آ وتی بچا پہ گریوگ گریوگا پہ کسے کور بوت، چما چی کور بوتا۔ آ پسا چی جست بکن کہ 15 سال چی ہمیں انتظار نشتا کہ آئی بچ کدی کئے۔ آ گوارا چی برو جست بکن کہ تننگا نشتا لوگا وتی کہ آئی براس کئے، آیا وشی سرا کسے آئی وتی گسا رخصت کن۔ جست بکن کہ آ دہشت گرد ات۔ ڈاکٹر صاحب، یک زمانہ تو بھی تو دہشت گرد ات۔ انچو کہ غفور گوشت، بزنجو گوشت کہ تو وتی نام بدلا کسے دگہ مالکا گرفتار کرتے۔ ضیاء الحق کے دور ات نا۔ دست نہ کپتے، دست کپتے نے تیار بھی ہاں بو، من مشرف دورا گرفتار بوتا۔ آ وتی جا، نو دگہ پارٹی اتکا نوکے دا، گوشی بھٹو ہم زندہ کنا، جی بھٹو۔ لیاری مخلوق، شما مخلوق روے کائے لیاری۔ 40 سال، 50 سال لیاری مخلوق کسے بس کنگا، بھٹو آ پاد زندہ بکنا، زندہ نبی۔ سندھ مخلوق کسے کوشش کنگا، بھٹو زندہ بی، بھٹو زندہ نبی، زرداری زندہ بو۔ بھٹو۔ بھٹو زندہ نہ بو۔ لیاری تا چک بلوچ مرتگ، آئینی حسابا بدے۔ ہمیں بھٹو دورا 971 ءَ چی بگر 978 اسکان ہمیں بھٹو مارا چی چکسا گٹو کرتا۔ نوں شما اتکگے ادا، نوں شمارا بھٹو یاد اتکا؟ ادا کائے مئے مخلوق ءِ زخمانی سرا دوائی بجن، مرم بجن، شما کسے آئی واد پاشی کنے ایسا؟ ہمیں پیپلز پارٹی دور تا بلوچستان ءِ یک منتخب حکومت آ ختم کنگ بو۔ 6 سال بلوچستان ءِ ہر کوچگ و دمگ ءِ تا آپریشن کنگ بو۔ درا مخلوق ءَ بلوچستان ءِ لیڈرشپ ءَ، خیبر پختونخوا لیڈرشپ ءَ کسے جیلان ءَ دیم دیگ بو۔ ہما بھٹو ات شما زندہ کنگ لوٹے پدا؟ ہما بھٹو ءَ کہ مخلوق بلوچستان ءَ چی گلینتگ اش۔ برو اے لیاری حالا جست بکنے، ہما بھٹو آودا زندہ اے، آ لیاری مخلوق ءَ تننگا ورگ آپ نصیب نہ بیگا۔ ہما لیاری مخلوق ہمیں پیپلز پارٹی دستا کسے گینگ وارے وجہ چی صدا مردم کسے ورنا میں جنگ بوتگا۔ ہمیں پیپلز پارٹی دستا چی لیاری تا ڈرگ مافیا اور ڈرگ کے کسے افیم کے کسے کاروبار وتی عروج تا سر بوتا۔ ہما بھٹو شما بلوچستان تا زندہ کنگ لوٹے۔ ڈیتھ اسکواڈ نام واجہ کر شما اش کرتگ ات۔ ڈیتھ اسکواڈ صرف وڈے تا، خضدارے تا نہیں، ہر علاقے تا ڈیتھ اسکواڈ موجود ہے۔ 2018 تا الیکشن تا ہمیں قوم پرست پارٹی ہمیں یک سیٹ خاطرہ میر غوث بخش بزنجو سیاست ءَ، میر غوث بخش بزنجو قبر ءَ دلا برت۔ ہما دہشت گرد، ہما دست کسے بلوچ مخلوق کے ہونا گو سورت تا، ہما گوما کسے دست ملائیں تا۔ توتک یک قبر ءَ چہ کسے 150 لاش بازیاب بوتا، ہمیں واجکاریں وتی حکومت دور تا۔ 2014 کئی حکومت، کئی وزیر اعلیٰ؟